اسان جي وچ ۾ اسان جي گروور شري ايڇ او نيالاني، اهي اڄ جي سڀني مهمانن کي ووٽ آف thanks ڏيندا ۽ ان کان پوء اسان جي اڃا هڪ ٽي ببلي آ، جنهن جو نالو جانوي ڪارڙا آهي، اها وري پلو پائيندي ۽ ان کان پوء اسان جو شو ختم ٿيندو. ته مان اسان جي حسن سر کي چوان ٿو ووٽ آف thanks چون ۽ مان ٽنهين اسان جي ببلين کي واڌايون ٿو ڏيان. اسان جي ڀيڻ ڀاونا ڀاٽيا، انهن جي لاء هڪ هڪ ٽرافي ۽ 1100 روپيه ڪيش، جيڪي مون کي موڪليندي، مان توهان کي توهان جي گهر تائين پهچائيندس سر. پيارا ڀائرو ۽ ڀينر، Shankar education society, booth Sindhi panchayat Deolali ۽ Rashtriya Sindhi Bhasha Vikas Parishad جي طرفان سنڌي سماج جو اتهاس اوهان جي اڳيان پيش ڪري رهيا آهيون. ۽ اڄ چوٿين ڏينهن تي جن ڀائرن ۽ جن ڀينرن ۽ جن ٻارڙن هن پروگرام ۾ پنهنجي شرڪت ڪئي ۽ پنهنجا سنڌيء ۾ ويچار پيش ڪيا، مان انهن جو تهه دل شڪر گذار آهيان. سڀ کان پهريون شري ديپڪ چاندواڻي. شري ديپڪ چاندواڻيء جو پريچي ڏيڻ يا ان جي باري ۾ ڳالهائڻ وڌيڪ معنيٰ سورج کي ڏيئو ڏيکارڻ آهي. شري ديپڪ چاندواڻيء جي خون جي قطري قطري ۾ سنڌيت سمايل آهي. قطري قطري ۾ سنڌيت سمايل آهي. سنڌيء کان سواء، سنڌيت کان سواء ڪجهه سوچيندا ئي ڪونهي. پنهنجي اخبار جي ذريعي سنڌيت جي ويچار ڦهلائي ڪري سنڌي سڀيتا کي هنن مالا مال ڪيو آهي. ان بعد شريمتي ڀاونا ڀاٽيا، جا سهڻي سنڌي سنسٿا واشي ۾ سنڌي ٻوليء جو پرچار، سنڌي تهذيب جو پرچار ڪري رهي آهي. شري رتن چند ڪي مولچنداڻي، جنهن هٽواڻڪي ڀاشا، واڻڪي ڀاشا ۾ ڪتاب لکيو آهي ۽ جلد ئي اهو ڪتاب جڏهن ايندو بازار ۾ سنڌي سماج ۾، اها سنڌي سماج جي وڏي شيوا ٿيندي. ان بعد شري ايڊووڪيٽ ونيت آهوجا، جنهن اڄ پنهنجا سنڌي ڀاشا جي بابت ويچار پيش ڪيا. مون کي اميد آهي ته هن نوجوان جي دل ۾ امنگ آهن. هن نوجوان جي دل ۾ ورثي ۾ شري جمنا داس جا، اسان شري جمنا داس کي سڃاڻون، ۽ سندن پتا ۽ چاچي شري پرڪاش آهوجا ۽ سندن ڀائرن کي اسان چڱي طرح سڃاڻون. سنڌي سماج جي هنن ڏاڍي شيوا ڪئي آهي ۽ ڪندا آهن. اڄ هن نوجوان ڀلي هنديء ۾ ڳالهايو، پر اڳلي دفعي جڏهن اسان جو هي نوجوان آهوجا، ايڊووڪيٽ آهوجا، نالو آهي هن جو ونيت آهوجا، هن جي ڳالهائڻ ۾ ئي ونيه هئي ۽ يڪدم هي اڳلي دفعي سنڌيء ۾ ئي ڳالهائيندو، اسان کي پڪي اميد آهي. پنهنجي ڏاڏي کان، پنهنجي پيء کان، پنهنجي چاچي کان، پنهنجي مامي کان، پنهنجي مميء کان، چاچيء کان. سنڌي ٻولي ڏاڍي مٺڙي ٻولي آهي. سنڌي ساهتيه اهڙو مالا مال ڪندو توهان کي ڇا چئجي. ۽ ان کان پوء اسان جون ٽي بيبيون، ڪماري رشي ڪارڙا، جنهن ڀارت ناٽيم ۽ ڪٿڪ ۾ پنهنجو نرتيه پيش ڪيو. معنيٰ اسان جي سنڌي نياڻيون ڏسو، سنڌي سانسڪرتڪ پروگرام ۾ اسان جي ڀارتيه ڀارت ناٽيم ۽ ڪٿڪ سکيون آهن. ان کان پوء ڪيرتي ڪارڙا گٽار تي اسان کي جپ صاحب ٻڌايو اهڙي مٺي آواز ۾. اسان جون نياڻيون ڪيستائين پهچي ويون آهن. سنڌي سماج ۾ جنهن کي چئبو آهي نه رينائسنس، جاڳرتا گهڻي آئي آهي، تمام گهڻي آئي آهي. بس خالي سوني تي سهاڳو تڏهن ٿيندو جڏهن توهان پنهنجي سڀ ڳالهيون سنڌي ڀاشا ۾ پيش ڪندؤ ۽ هميشه گرو سان چوندؤ ڀئي مان سنڌي ماٿري سڀيتا جو وارث آهيان، موهن جي دڙي جو وارث آهيان، آرين جي سنسڪرتيء جو وارث آهيان، سنڌو نديء جو وارث آهيان. اها ڳالهه اسان کي فخر سان چوڻ کپي. مان سڀني ڀائرن ۽ ڀينرن جو ۽ سڀ کان مٿي مان پنهنجي ڀاء رتن جو، جنهن جي سرجوشي ۽ سرگرميء سبب اهڙو سندر پروگرام اوهان تائين اسان پهچائڻ ۾ ڪامياب ٿيا آهيون. توهان کي وينتي آهي ته صرف پرچار ڪيو، پنهنجن مٽن مائٽن کي فون ذريعي ٻڌايو ته شام جو اٺين لڳي ديولالي کان اهڙو سندر سنڌي ساهتيه جي اتهاس جو جيڪو آهي هتان پيش ٿي رهيو آهي سنڌيء مان سنڌيء ۾، ۽ سڀ کان مٿي جيڪو اسان جو ردريش ڊي جي ڪام الهاس نگر وارن جي معرفت هي سندر پروگرام اوهان تائين پهچي رهيو آهي، اسان انهن جا به تهه دل شڪر گذار آهيون. چل سنڌي هميشه وڌندا رهن، ڪري سر فخر سان اوچو ته چئون اسين سنڌي آهيون، جت به گڏجون پاڻ ۾ ته سنڌيء ۾ ئي ڳالهايون، سنڌيء ۾ ئي ڳالهايون، سنڌيء ۾ ئي. ها آهيان مان سنڌي، ها آهيان مان سنڌي، منهنجي پهچان ان ٻوليء سان آهي. ڇو پيو تون لڪائين، ڇو پيو تون لڪائين، جهڙو سک تنهنجي هن ٻوليء سان آهي. نه ٺهو محتاج، نه ٺهو محتاج هن دنيا جو، تنهنجو ڪرم ڌرم سڀ انهي ٻوليء سان آهي. گرو سان ڳالهاء تون پنهنجي مٺڙي ٻولي. جڳ ۾ مٺاس هن ٻوليء سان آهي. سنڌي اسان جي ٻولي، سنڌي اسان جي ٻولي، مٺڙي مٺڙي اسان جي ٻولي، جنهن ۾ امان ڏني آ لولي. سڀن کي آيو لال چئو جهوليلال ٻيڙا ئي پار. جي تيار هجي ته جي ڏيکاري سگهن ته ڏيکاريو.